plutôt en deux mots ولا plutôt en un seul mot. نشوفوا الفرق بيناتهم. خليكم معايا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. alors plutôt كاين بليتو اللي كتكتب كما كنشوفوا اون دو مو وكاينه بليتو اون ان سول مو. شنو هو الفرق بيناتهم؟ بليتو اللي كتكتب بجوج كلمات كما كنشوفوا كتعبر على واحد الفكره ديال الوقت، كنقدروا نقولوا الضد ديالها هو بلوتار. ناخذ ان اكزامبل. il est arrivé plus tôt. il est arrivé plus tôt بمعنى وصل في وقت مبكر. إذا هنا كنشوف بلي بلوتو كتعني في وقت مبكر. il est arrivé plus tôt. بلوتو اون ان سول مو كتعني التفاصيل نقدر نعوضها ب او ليو دو اللي كتعني عوضة، وهي واحد العبارة اللي كنستعملوها يا إما باش نعبرو على الاختيار ديالنا ما بين جوج حوايج أو ما بين بزاف د الأشياء، أو لا باش كنعبرو على التفضيل ديالنا لشي حاجة على وحدة أخرى. ناخذ un exemple. Si je veux être à l'heure au travail, je dois prendre le train de 8 heures plus tôt que le suivant. Je reprends l'exemple. Si je veux être à l'heure au travail, je dois prendre le train de 8 heures plus tôt que le suivant. Si je veux être à l'heure, il a نكون في الوقت. être à l'heure, ça veut dire نكون في الوقت. إلا شي إنسان كيتعطل عليك وبغيتي تقول ليه خصك تجي في الوقت كتقول ليه tu dois être à l'heure. إلا بغيت تقول ليه خصك تجي للخدمة في الوقت tu dois venir à l'heure au travail. كما كنشوفونا في l'exemple. Si je veux être à l'heure au travail, je dois prendre le train de 8 heures plus tôt que le suivant. plus tôt هنايا بالمعنى ديال عوض au lieu de، يعني هي اللي قلنا يمكن نعوضها ب au lieu de c'est-à-dire عوض le suivant. plutôt تقدر تعني عاوتاني tout simplement très. ناخذ l'exemple suivant. ce pantalon te va plutôt bien. هاد بليتو هنايا ما عندها ني النوسيون ديال التفضيل لا ديال الاختيار الاول، تو سامبلومون كتعني جدا، كتعني تري، يعني بمعنى اخر ce pantalon te va plutôt bien ça veut dire بلي هاد السروال يناسبك بشكل جيد. نشوفوا امثله اخرى باش نرسخوا الفرق بين الكلمتين باش من بعد ما توقعناش الخلط، يعني لا كونفيزيون. الخلط هي كنسميوها لا كونفيزيون بالفرنسيه. ناخذ l'exemple الاول. plutôt que de t'énerver réfléchis. plutôt que de t'énerver réfléchis. هي plutôt هنا كما قلنا عندها المعنى ديال عوض ان، يعني ان تتعصب فكر، بدلا ان باللغه العربيه، او عوض ان تتعصب فكر. Tu recevras ta commande plus tôt que prévu. Tu recevras ta commande plus tôt que prévu. Le recevra, c'est le verbe recevoir. يعني تتلقى أو يتلقى. La commande كاع كنعرفوا la commande كنستعملوها حتى في الدارجة ديالنا. Plus tôt que prévu. Ça veut dire سوف تتلقى طلبك في وقت أقرب plus tôt que prévu. مثل آخر. il préfère nager plutôt que de marcher. هي عاوتاني plutôt في كلمة واحدة كتعني عوض أن أو بدل أن. il préfère nager عوض au lieu de marcher. يفضل السباحة بدلا من المشي. مثل آخر. je préfère les cours de français plutôt que ceux d'espagnol. بمعنى عفوا je préfère les cours de français plutôt que ceux d'espagnol. Alors هنا غادي نشرحوها بلا ما نكتبوا الترجمة أسفل. le verbe préféré هو أفضل أو يفضل. je préfère les cours de français دروس فرنسية عوض plutôt que ceux d'espagnol عوض دروس إسبانية. plutôt que de te plaindre cherche une solution au problème. plutôt que de te plaindre. هذا c'est un verbe pronominal اللي كيعني تشكي.
الفيرب se plaindre هو تشكي. اللي كنقول لك انايا جو مو بلان كونتر توا هي اشتكي منك. بليتو كو دو te plaindre. إلا قلتي مثلا شي واحد il se plaint de moi ça veut dire كيتشكى مني، أو je me plains de lui كنتشكى منه. Plutôt que de te plaindre, cherche une solution au problème. Cherche une solution au problème، يعني لقى une solution، واحد الحل المشكل. Réveille-toi plutôt. حنا شنو نعطيني plutôt في كلمتين قلنا كتعني دائما عندها علاقة بالوقت. إذا استيقظ réveille-toi باكرا، أو لا نقدر نقول par exemple je me réveille plutôt، c'est-à-dire أنهض باكرا. إذا هنايا الدرس ديالنا كان صغير، كنقول لكم شكرا، ما تنساوش الاشتراك ودعمونا. à très bientôt.